کلاس 9 فزکس چیپٹر نمبر 2 نن چې کوم ټاپک تا هغه سپیډ ده. تشه دا سپیډ سپیډ چې دا دې اردو کې منا دو رفتار سمجھای دو رفتار اور دې بیسیکلی چې کوم کانسپټ تا هغه دا دا چې ایوا باڈی کو څومرا ټایم کې څومرا فاصله کور کی دا به هغه سپیډ دي. تشه بیبی سپیډ یا یو باڈی سا فاصلہ کور کی ا فاصلہ تب په ټایم باندې ڈیوائیډ کی چې څومره ټایم یې واپس دی بیا دا سپیډ ده. څه دا سپیډ لکه فرض کرے یو موټر و ا پیلا په پوائنټ اے باندې و دا موټر دې پوائنټ اے نه وړل پوائنټ بی تا دی اے پوائنٹ نو ولا سا دی بی پوائنٹ رسے د چې کوم فاصله تور کا غا اس تو چې کوم ټایم یو کو سا لگا ٹی دو دا ڈسٹنس چې کو ٹایم ڈیوائیڈ شي دا بدل دی کی سپیډ هغه ته وی ای سو وی ای وی نو موږ به سپیډ سره یې ڈیفائن کو سپیډ څه دا اٹ از دا ریشیو بیٹوین ڈسٹنس اینڈ ٹایم یا دا ڈسٹنس کورڈ بائی ا باڈی ان یونٹ ٹائم از کالڈ دا سپیڈ آف دا باڈی ڈسٹنس کورڈ بائی ا باڈی پر سیکنڈ یا ان یونٹ ٹائم از کالڈ سپیڈ آغا سپیڈ بیسیکلی تو شدا دا کو ایو مخصوص ٹائم کے فاصلہ دو چھے باڈی کور کڑے دو ایجی تا بیسیکلی گوڑ سے ایو سپیڈ بیتی ہو یا ایو باڈی چھے کلا فاصلہ کور کی سوپر ٹیم کے کور کی آ فاصلہ تو ڈیوائیڈ کے پوچھا بنے وہ ٹائم بنے پیدے نا مجھتا تشاہ سے لیجی سپیڈ آپ ٹین پیش اسے دے ریپریزنٹیشن دا स्पीड मुळे रिप्रेझेंट करू नी विना याच्याने रिप्रेझेंट करू विना इट इज रिप्रेझेंटेड बाय वी दा मुळे दी विना रिप्रेझेंट करू चला विना और ये जे कुम मैथमेटिकल इक्वेशन दा या मैथमेटिकल फॉर्म्युला अगा दादा चे स्पीड speed is equal to distance divided by time speed ke formula wale ko v a distance ke formula wale ko s aur time ke formula wale ko t wale ko the speed v is equal to s divided by t now basically mujhe sir kahi now mujhe speed hai sir sab kahi speed us sabra ne poch lo hai V is equal to S divided by T. Now, we must speed up. In short, okay? Speed. If you have a equation, you can see that time is equal to speed is equal to the distance. You can see that the equation is S is equal to K V T. That equation is equal to the distance. That distance is equal to the distance. Two sides of the T is equal to V is equal to S by T. That's the T is equal to दाल द टी इधर का टीटी कैंसिल एस इज इक्वल टू के बीटी दा बेसिकली बाय द इक्वेशन पर जैसे तक डिस्टेंस रहा है
فبتاي جناز التايم رسا دي ده تي تي في سر ريبليس كا تي بو برابر اس ديفايدد باي في دا ايكويشن باي تايم دي برادا اچھا دے برادا اے تايم دا ایکویشن سپیڈ دے پرا شاؤ دا ایکویشن اے ڈسٹنس دے پرا شاؤ دا ایکویشن اچھا دے پرا شاؤ اے ٹائم دے پرا شاؤ دا تری ایکویشن نی چھدی دو دا دا مختلف قسم دا انفارمیشن دے گئی او جکلا اتو سارا ڈیٹا تے چھوی اویلیبل اے میتھمیٹیکل فارم نہ بدا سپیڈ یونٹ تو اے ڈسٹنس یونٹ تو میٹر اے ٹائم یونٹ تو सेकेंड मतलब स्पीड यूनिट से चला मीटर पर सेकेंड या मीटर डॉट सेकेंड ऑफ इनवर्स वो सीधे ना बाद स्पीड नेचर का स्पीड टू मा क्वांटिटी तो स्केलर क्वांटिटी इट इज स्केलर क्वांटिटी बिकॉज चेदा تو صرف اور صرف میگنیچیوڈ ضرورت کی ڈائریکشن ضرورت نہیں اٹ از سکیلر کوانٹیٹی سپیڈ سے زیادہ سکیلر کوانٹیٹی جو ویلے جے صرف اور صرف اچھا ضرورت تھا میگنیچیوڈ ڈائریکشن ضرورت نہ سر سپیڈ سے اگے بندے مختلف ایم سی کیوز کو اپلائی کی پہلا ایم سی کیوز فرسٹ کرے تو تے ہوئے چھے if a body cover cover 20 میٹر ڈسٹنس ان 5 سیکنڈ what will be its speed دے ویدے speed سمرائی تو تے فاصلہ دے کڑے دو 20 میٹر دو صحیح دو تو تے ٹائم چلا شہل دا سمر دا 5 سیکنڈ دا ترچہ گوڑی سپیڈ گوڑی بھی نو V is equal to S divided by T S سمر دا 20 میٹر اور ٹائم سمر دا 5 سیکنڈ 5 1 5 5 4 20 بدنے سر سی 4 میٹر پر سیکنڈ دا بدشہ شی سپیڈ گوشی دے چا کہ دے باڈی دو ایم ایم سی کیوز دست اپلائی جی اف دا سپیڈ آف اے باڈی از 20 میٹر پر سیکنڈ ان جسٹ 5 سیکنڈ how much distance it will cover dabu chumra fasla cover ki to ta ekore time nirkada da speed nirkada tuna fasla gudi speed isuma nirkada da 20 meter per second time chila isuma ta shayala da 5 second to ta sahi hai fasla तर फॉर्मूला दो इज इक्वल टू के वी क्रॉस टी इज इक्वल टू बी वी चोमर दो 20 मीटर पर सेकंड टी चोमर दो 5 सेकंड सेकंड और सेकंड कैंसिल 20 से बे 5 चोके जना सुसी 100 20 5 100 मीटर सो इन द सी 100 मीटर
وتتعلي سبيد متعلق دا دريك مشاني دي قدوة متعلق لسامل تايم سيكيوز يا assignments او يا examples يا numericals يا بلتاقو دركي